السلام علیکم، کیا حال جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد اصغر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ ماشاءاللہ، اڄ نیو ولاگ اور خوبصورت جی لوکیشن توں شروع کرݨا پئے۔ تہاکوں ہک کھیت سبزہ، یعنی کساناں دے کھیت نظر آندے پئے، خوبصورت جی لوکیشن توں نواں ولاگ شروع کرݨا پیا۔ اڄ دا ولاگ مزیدار تہاکوں ݙکھینا اپݨے میں جانور، جے میں دیہات دے راہندے ہوں، جانور نہ پالوں، اے تاں تھی نہیں سڳدا۔ تہاکوں اپݨے جانور ݙکھینا، جیڑھا اساں پہلے پالے آلے سے۔ تے تہاکوں ݙکھینا جانور۔ جنہوں نے ابھی تک ہمارا یوٹیوب چینل کو سبسکرائب نہیں کیا ہو، جلدی جلدی کرو سبسکرائب۔ وت کریں اڄ دی مزیدار ویڈیو شروع۔ سرائیکی دی جیکوں اساں ڳاں آہدے سے، لیکن اردو آ گائیں آکھ، گائیں، اے ہے ساݙی گائیں۔ باقی جانور ہن تہاکوں میں او وی ݙکھینا، اے گھاہ کھاندیاں پئین۔ اے ݙیکھو۔ اے وی گھاہ کھاندی پئی ہے ڳاں وی، اور اے وی کھاندی پئی ہے گھاہ۔ وچھی ہے پئی نا، اے ایں ڳاں دی نہیں، ایندا ہک وچھا ہے پیا۔ تے ایندا دل کیویں پیا لڳدا پئے ایندے متھے دے اُتے۔ گھاہ کھاندیاں پئین تے تہاکوں او ہی ݙکھینا ایندے وچھا ہے پیا ڳاں دا۔ اے وچھی ایں ڳاں دی نہیں، اے ہے وچھا جیڑھا اوں ڳاں دا ہے پیا۔ جے ڳاں میں تہاکوں پہلے ݙکھائی ہوئی۔ اے اوندی کار ہے بالکل، او وی کالی ہے، اے وی کالا ہے۔ ایندا گھاہ ختم تھی ڳئے، اے بھیݙ دا گھاہ جیڑھا ہے نا، ہک چا کے گھتے نا۔ اے حالے کھاندی، اے کم کھاندی ہے نا، تاں واسطے او زیادہ ایندا گھاہ کھا ویندے۔ او ایندے وال کتنے پیارے نے، خوبصورت، ساݙی سب توں لاݙوی بھیݙ ہے پئی۔ تے اے ماشاء، اے وچھا ہے پیا، جیکوں میں گھاہ، ایندا گھاہ ختم تھی ڳیا، اے گھاہ چا کے گھتے نا، بھیݙ دا گھاہ زیادہ پئے، ایکوں چا کے نا، ایکوں گھت ݙینا۔ اے آپاں مکا ڳئے، ایکوں حالے بکھ لڳی ڳئی، میرے کول منگدا کھڑے گھاہ، میرے کول ݙیہدے گھاہ ݙے، وت میں گھاہ ݙے ݙتی وی۔ تے ݙوہائیں ماشاءاللہ ہݨ کھاندے پن گھاہ، بھیݙ وی تے وچھا وی۔ او میرے کول ݙیہدی پئی، میں آکھیں گھاہ کھا، گھاہ کھاندی پئی۔ ہݨ ݙوہائیں ماشاءاللہ گھاہ کھاندے پن۔ دیہات وچ راہندے ہو تاں ڳائیں تے ہر بندہ اپݨی اپݨی پالی پئے، کیونکہ دیہات وچ ہر شے خالص ہوندی، جیویں تہاکوں میں پہلے وی ݙسایا ہاویں پچھلے ولاگاں دے وچ۔ تے اساں ایں واسطے پالا ہے کیونکہ اتھوں خالص ݙودھ حاصل کریں سے، مطلب جب فیڈ وغیرہ ونڈے توں پاک ہوندے۔ اساں صرف گھاس، ہک جانور کوں اساں مختلف گھاس یعنی سٹ کے تے حاصل کریں سے ݙودھ، انہاں کوں کھویندے سے، جیویں ہݨ کھاندیاں پئین ݙیکھو ماشاءاللہ۔ تے باقی اتھوں اساں ݙودھ ݙوسوں تے آپ پیسوں۔ تے اے حالے چھوٹی ہے پئی، اے حالے ݙودھ کون ݙیندی، حالے چھوٹی ہے پئی۔ ٹوٹل ساݙے چار جانور ہیں میرے۔ پہلے اے ڳاں ہے پئی، ݙوجھی اے وچھی ہے پئی، اور ٻئے اتھاں کھڑن تہاکوں میں ݙکھینا۔ اے چار، ترے اور چار۔ اے ہے پیا ترے، اے ہے پیا آخری چار۔ ٹوٹل میرے چار جانور جیویں میں تہاکوں ݙکھائی۔ گھاہ کھا۔ اے توں کیوں نہیں کھاندی؟ کھاندی پئی، ہݨ کھاندی پئی۔ ماشاءاللہ، کتنی پیاری ہے۔ ایندا منہ ݙکھا۔ ولاگ بھائی نا کاواں دا، پرندیاں دا شور وچ آندا پیا ہوندے۔ اے جیلے ولاگ بݨاوݨ پونا نا، اے وچ ٻولݨ پے ویندن۔ تے جیویں اڄ میں تہاکوں ماشاءاللہ ݙکھائی میں اپݨے جانور دا ٹور کروائی میں، میرے کتنے جانور ہن، تے تہاکوں جانور وی ݙکھائی میں۔ تے اڳاں توں میں جیڑھا ولاگ بھینس نا، چھوٹا بھینس ہا۔ امید ہے اڄ دا ولاگ تہاکوں، اڄ دا ولاگ اتھائیں اینڈ کریسوں۔ امید ہے اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔